بغیر محنت دے امیری دے خواب ݙیکھݨا ٻہوں وݙی بے وقوفی ہے میرے خیال مطابق۔ اصل مزہ تاں اس وچ ہے جیڑھا ہتھ نال کما کے کھایا ویندا ہے۔ نہیں جوگی بھائی، اگر محنت کرݨ نال کوئی بندہ امیر تھیوے ہا نا، سب توں زیادہ پیسہ مزدور کول ہووے ہا، جیڑھا دھپاں تے مزدوری کریندا ہے، ساری ݙیہاڑ مزدوری تے ودا ہوندا ہے۔ سدھی ڳالھ ہے، اپݨی تاں ایہا سوچ ہے بھئی کوئی خزانہ لبھیا یا کوئی لاٹری لڳیا جو راتوں رات اساں امیر تھی ونڄاں۔ توں ساری زندگی غریب راہسیں، نہ تینوں خزانہ لبھݨا ہے، نہ تیں امیر تھیوݨا ہے۔ لڳدا ہے مینوں اتھے ٹرائی کرݨی چاہیدی ہے۔ امید تاں ہے بھئی اے میری سکیم اچ حصہ گھنسن۔ چلو ݙیکھاں، ٹرائی کرینے آں وے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ اچھا، ساݙی کمپنی ہک سکیم لانچ کیتی ہے۔ اس سکیم دے وچ جی ایل آئی کار، 5 مرلے دا پلاٹ، سونے دا ہار، عمرے دے ٹکٹ تے ہور بڑے قیمتی انعامات ہن۔ اگر تساں شامل تھیوݨا چاہو نا، تاں فی بندہ 1 لکھ روپیہ جمع کروا کے اس گولڈن چانس توں، موقع توں فائدہ چا سڳدا ہے۔ حقیقت منو، راتوں رات امیر تھی ویسو۔ ہݨ جیڑھے بندے دی جی ایل آئی نکل آوے، 50، 60 لکھ دی گݙی ہے، تاں واہ بھائی واہ، کیا باتاں۔ اگر تساں رابطہ کرݨا چاہو، اے میرا کارڈ ہے نے، بعد وچ رابطہ کر سڳدے ہو۔ اے کارڈ تے میرا نمبر لکھو ہے، تے تساں مینوں فون کر کے جتھے کہسو میں آ وڑساں۔ جوگی بھائی، کیا خیال ہے؟ حصہ گھناں؟ لکھ نال کتنے لکھ آسن، ہو سڳدے چانس مل ونڄے۔ آہا، ایہا سکیماں تاں میں لبھیناں ہم، میں تاں لکھ جمع کرویناں، متاں کوئی چھکا لڳ ڳیا نہ ہووے۔ تساں منو نہ منو، اے بندہ فراڈی نے۔ لکھ توں ہتھ دھو ٻہسو تے لبھݨی کوئی شے کونے نے۔ میں تے کارڈ پڑھیندا پیاں نے۔ چلو ٹھیک ہے، فراڈی بندہ تاں اساں وی تیݙے پچھے ہاں، تیݙی ڳل من گھندے ہاں۔ اے گھن، اساں وی کارڈ پڑھیندے پئے ہاں۔ اساں تہاݙے نال ہاں، اساں کارڈ پڑھینے آں چا۔ ہئی شاباش اے، بندے سیاݨے آئے، ڳل عقل اچ ٻہہ ڳئی نے نا، ہݨ گھاٹا ہی نہ پیسو۔ اچھا جوگی بھرا، وینے آں، بھلا کم دھندے ہن، وت ملاقات کرساں۔ اچھا، اللہ حافظ۔ چلو، انہاں توں تاں جان چھٹی، انہاں تاں گھدم تھڑکا۔ ہݨ دل آہدا ہے اس بندے تے اعتبار کراں۔ ہو سڳدا ہے لکھ روپے دے وچ 5 مرلے دا پلاٹ وی نکل سڳدا ہے، جی ایل آئی وی نکل سڳدی ہے، میں وی امیر تھی سڳداں۔ کارڈ ای انہاں تے پڑھوا ٻیٹھاں، ݙیکھݨ چݨے نا، متاں مل ونڄن نمبر کوئی۔ اور 0360، او، پورا تھی ڳیا، پورا تھی ڳیا۔ اتھائیں ٻیٹھے سے، اتھائیں کارڈ پڑھیا سے۔ اے پے نہیں اے، ݙیکھݨ جڑے نہیں، متاں نمبر لبھ ونڄے۔ مل ڳئے، مل ڳئے، 0360۔ بس ٹھیک ہے، ٹھیک ہے، نمبر آ ڳئے، فون کرینے ݙیکھݨ۔ ݙیکھاں ٻیٹھے تاں نیں نو، لڳدا ہے ڳئے۔ اتھائیں کارڈ پڑھیا سے۔ اے پے نے۔ 0360۔ او بس ٹھیک ہے، مل ڳیا۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ جوگی ڳالھ پیا کرے نا؟ جی جی، حکم۔ سویرے تو ساݙی ملاقات تھئی ہے، تساں کوئی سکیم دے بارے سانوں انفارمیشن ݙتی ہے۔ جی، بہت اچھی سکیم ہے۔ میں اسے سلسلے تہاݙے نال ڳالھ کرݨا چاہنا۔ جی، حکم کرو۔ میں لکھ روپیہ چاہیے دا، میں وی انٹری کراوݨا چاہنا۔ Very good, very good. لیکن اوہدی ہک شرط ہے۔ جی، کیڑھی شرط ہے؟ او میرے نال جیڑھے ٻیٹھے نا، انہاں نوں پتہ نہ لڳے۔ بالکل پتہ نہ لڳسی۔ اے تہاݙی ساݙی خفیہ ڳالھ ہوسی۔ بالکل، بالکل۔ تے ہݨ تساں کتھے ملسو؟ جتھے کل ملیا سو، اتھائیں میں آ وڑدا، تساں پہنچو۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ ہادی بھائی ٻولدا پیا۔ جی جی، حکم۔ تساں ولے ساکوں ملے تے سکیم دے بارے تساں ݙسائی۔ جی جی، بہت اچھی سکیم ہے، زبردست۔ تے لکھ روپیہ جیب وچ پائی وداں تے میں سکیم وچ شامل تھیوݨا چاہنا۔ ویری گڈ، ویری گڈ، ضرور۔ لیکن ہک شرط ہوسی۔ جی، حکم کرو۔ میݙے نال آلاں کوں نہیں ݙسݨا، انہاں توں خفیہ رکھݨا ہے، پکی۔ بالکل نہ ݙسیساں، او کا فکر ہی نہ۔ اچھا، کتھے ملاقات کرساں؟ جتھے کل ملے ہاں پارک وچ۔ بس ٹھیک ہے، میں گھنٹے ݙو تک پہنچدا پیاں، تساں ہی پہنچ ونڄو۔ ٹھیک ہو گیا، ٹھیک ہو گیا۔ اوکے، اللہ حافظ۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ بلال خان ٻولدا پیاں بھائی۔ جی جی، حکم۔ سویرے توں کوئی سکیم دے بارے سانوں ݙسائی۔ بالکل، بہت اچھی سکیم ہے، زبردست قسم دی۔ لکھ روپیہ میرے کول ہے تے میں انٹری کراوݨا چاہنا۔ واہ جی واہ، کیا بات ہے۔ لیکن ہک شرط ہے جی۔ جی، حکم کرو، کیڑھی شرط ہے؟ جیڑھے میرے نال والے سنگی ہن، انہاں نوں پتہ نہ لڳے۔ بالکل پتہ نہ لڳسی، بے فکر ہو ونڄو جی۔ تے کتھے ملاں ہݨ تہانوں؟ جتھے ملے ہاسے پارک وچ، اسے جاہ تے آ ونڄو، میں وی آ وینا۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ بھائی، میں آ ڳیاں وعدے مطابق، لکھ روپیہ میں گھن آیاں، لیکن میݙی شرط یاد ہے؟ یار، مینوں تیݙی شرط یاد ہے، توں پریشان کیوں تھیندیں؟ گݙی میݙی لازمی نکلݨی چاہیدی ہے۔ گݙی نہ نکلی تاں پلاٹ تاں ہے ہی ہے نا تیݙا۔ چلو ٹھیک ہے، لکھ روپیہ گھن، میں وینا جے ݙیکھ نہ گھنے کوئی۔ نہ، نہ، ٹھیک ہے، ٹھیک ہے، نکل، نکل۔ ٹھیک ہے، اللہ حافظ، اللہ حافظ۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ بھائی، میں آ ڳیا لکھ روپیہ گھن کے۔ کیا بات ہے، کیا بات۔ میݙی شرط یاد ہے تیکوں؟ تیݙی شرط مینوں یاد ہے، توں پریشان کیوں تھیندیں؟ میرے بھائی، جی ایل آئی میݙی نکلݨی چاہیے۔ یار، جی ایل آئی تیݙی نہ نکلی تاں پلاٹ تاں تیݙا ہے۔ بس ٹھیک ہے، ٹھیک ہے، ساکوں تیݙی زبان تے اعتبار ہے، تے پیسے گھن تے میں ہݨ وینا ایکوں ݙیکھ نہ گھنے۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ میݙا راز ضرور رکھݨا ہے۔ راز ہے، راز۔ اوکے، اللہ حافظ، اللہ حافظ۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ بھیا، لکھ روپیہ میں چائی وداں۔ ٹھیک ہو ڳیا۔ تے میݙی شرط یاد ہے نا؟ یار، تیݙی شرط مینوں یاد ہے، توں پریشان نہ تھی۔ تے جی ایل آئی میݙی کڈھݨی نے لازمی۔ جی ایل آئی نہ نکلی تاں پلاٹ تاں تیݙا ہے نا۔ ٹھیک ہے، اے گھنو لکھ روپیہ، تے میں ہݨ وینا جو کوئی ݙیکھ نہ گھنے۔ ہاں، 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 ٹھیک ہے، ٹھیک ہے، توں ونڄ، اللہ حافظ، اللہ حافظ۔ سردی ٻہوں ہے، میں تاں آہداں ہک ہک پیالہ چاہ دا ہو ونڄے۔ نہیں، نہیں، میݙا یار کوئی کم ہے، میں کݙاہیں وینا۔ میݙی ڳالھ سݨی ونڄ، محلے چ ہک نویں تھئی ہے۔ میں کول ٹائم کونی، کیونکہ اڄ میݙا ٻہوں ضروری کم ہے۔ تے یاد رکھیں، میں ویندا پیدل پیاں، آساں تاں گݙی تے ہوساں۔ اے کیڑھی گݙی ہے بھائی؟ ویندا توں پیدل پیا ہیں۔ بندے دی قسمت دا کوئی پتہ لڳدا ہے، قاری؟ او بھائی، ابالا ابالا نسے نا، کوئی کپ کپ چاہ دا ہو ونڄے۔ او نہ بھائی نہ۔ او بھیڑا، توں سݨی ونڄ، محلے جو نویں تھئی ہے۔ 15 تاریخ ہے اڄ۔ میݙا ٻہوں ضروری کم ہے، میں وینا ہاں، چاہ شاہ the time کوئی نہیں میرے کول۔ وینا پیدل پیاں تے ولساں جی ایل آئی تے۔ توں جی ایل آئی تے ولسیں؟ بندے دا کوئی پتہ لڳدا ہے؟ او با بھیڑا، کپ کپ چاہ دا پیواں تے محلے اچ نواں وقوعہ تھیا ہے، او تاں سݨ۔ نہیں، نہیں، میرے کول ٹائم کونی۔ اڄ 15 تاریخ ہے، میں کہیں ضروری کم ونڄݨے۔ تے وینا میں پیدل پیاں، تے ولساں میں جی ایل آئی تے۔ توں جی ایل آئی تے ولسیں؟ ہاں نا۔ سارے جی ایل آئی دے چکر چ ویندے پئن، ݙیکھاں میں ہی ونڄاں، متاں مینوں وی جی ایل آئی ݙی پوے۔ ہیں؟ اے ہادی خان کیݙے ودا ہے؟ لڳدا ہے اس میݙا راز راز نہیں رکھا۔ ہاں ہادی خان، توں کیݙے ودا ہیں؟ میں بس انجے ٹورے پھیرے تے ہوا خوری تے آیا۔ توں سݨا، توں کی کریندا ودیں؟ میں یار انجے بس ضرور چہل قدمی تے نکل آیا۔ ہیں؟ اے ݙو اتھے کیوں کھلوتے ہن؟ چھپ ونڄاں یا انہاں کول پچھاں؟ انہاں کول ونڄ کے پچھ گھنداں اتھے کیوں کھلوتے ہن۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ اے تساں ݙو اتھے کی کریندے ودے ہو؟ سانوں چھوڑ، توں ݙس توں کنجے ودیں؟ میں تے اتھوں لنگھا وینا ہم، تہانوں ݙٹھم تے میں آکھیا ݙیݨ پتہ کراں کی کریندے ودن۔ مینوں آکھن بڑے ضروری کم وینے پئے آں تے ترئیں اتھائیں کٹھے تھی کھلوتے ہن۔ ݙیکھاں میں ݙیکھاں تاں سہی بھئی وچلی ڳالھ کیڑھی ہے۔ تساں تاں مینوں آکھیا ہے ضروری کم وینے پئے آں، تساں ترے اتھائیں کٹھے تھی کھلوتے ہو۔ تساں ہک نہیں 15 تاریخ آلے تاں نہ ہو۔ او میرے محلے دا ہک بندہ 15 تاریخ آلا لٹا ڳیا نے۔ او کنجے؟ او ہک فراڈیا آیا ہے، او 15 تاریخ دا لکھ روپے دا جھانسہ ݙے کے تو رفو چکر تھی ڳیا ہے۔ ہاں، لٹے ڳیوسے۔